تاكي تدرت المولود شافن مولود فرعون انمول نسينا لو فيس دو بوف المولود شافن يشبح ثمور تاكي هي زواو عقلي نقلص لي ويذك مشويس نقلص لي دونك المولد يفرات تشمت وصل لنا في الرود لنا الصح لنا إذا زمول وليد لروبير جامع وكسات ديال بوينا خدين يعرف لكن هذه الصح ما تينيض القهوه ما تنسي فرنسا نسكوان معنا سفيان وي سفيان داكير بدل كثير. Je vais changer un petit peu le discours, c'est pour remercier les gens, surtout d'un Coran qui est toujours disponible et présent. Il ne rate jamais l'occasion de célébrer des moments pareils. C'est-à-dire et tout, célébrer des moments pareils, ça relève de notre identité, de notre obligation et de notre devoir. Donc, du Sénat, la région, soit Mahmoudna, soit Douala, donc que ce soit les étudiants, la classe moyenne, etc. Nous devons tous faire une action collective pour baptiser le lycée Guéna, Inch'Allah, au nom de Feraoul. C'est un devoir parce que le plus important des choses, ça reste un avis personnel, on doit produire des autres Feraoul. On ne va pas se limiter à Pharaon. Pharaon, c'est notre idole, c'est notre identité, c'est notre symbole. Mais il y a que les générations futures doivent rêver. Ils ont le droit de rêver. Ils ont le droit d'être au moins d'imaginer des gens. Si tu me chavis pour être un Pharaon, c'est quasiment impossible. Mais nous devons aussi souffrir parce que la région là, c'est là, elle a toujours donné des grands hommes sur tous les plans. إلا قضعنا دوغال سور لا سينات دوغال ديال القديشينس هاد التفكير كاز النظام هاد التفكير وين النظام روحنا رزدات شبحان ثمورت ان شاء الله هادي هنا بلوس واغيت فرحان دونت اون سورا فيير باسكو ثورا مالوروزمون depuis la disparition les symboles les monuments on est un petit peu absent sur la scène dans plusieurs domaines. On doit récupérer notre place, que ce soit le village le plus propre, que ce soit l'écrivain de l'année, le meilleur étudiant. Nous sommes une région dont on est fier, une région qui a les moyens, qui a tout. Et on peut y faire un chat. سفيان القضيه كاين ماشي وحدين كاين واحد خدم غاشمه نشكرك يمزدا انت درت نشكر طاس تجمعت انت درت نشكر وكايكيس كان ديال لاسوسياسيون ديال مهدي جلال دغيلاس سليم نشكر طاس خدمت جاي يقلهان لا سيكسيون فيمينا كي فاطمه منصور تاسوتها كي فاطمه تيجي هنا كي نيفتين يخدمن ياكل قديشه كل نيتي خدمان السنين افودي كيرزن خاطر القشي خدمت الصديق نشكرك مثلا سليم الدريج ديما
ما نخدم القديش يتسيليد سيدي سنا ماذا نكوني نفات ونزمير انا غنوالي على الدفير وكي تجي نكيني ما دوالير ويا ربان نكوني وغير ربان ما غير ربان نكيني قدام خلوف الشنان ربايا ما طبلوا الناس ربايا والزمير ضايره وتخدم ضايره نكرد تدرنا ما تكرم الضفض ملكه دمران شريف حمانيه مرقوب بيه شنان مخيوف دريج مخيوف جربي موح كيسه ماطوب تدرنا ماشي ديون واحد رمضان يوري نسيت يخدم من يقران سي تعرف تعرف مزيغ شبحه واهس كاسيه راتب اشحال قلان نكوني غادي قادر نكمل يولي ولا بالدر والي هي قوم نجي السوتاياكين الحمد لله نجاد ما نوي غم سفيان امي مهدي امي ليسا ام في الليل ام لينا ام تولا ساكين نزرب اتسواليم نخمينا يروك سالا ذاكينا نكيني وهمه انا شاكي مشطح خدم من ديكورال خدم من دي بياس تياترال ميم با 15 جور خدم من ياجو خدم من دي بياس تياترال في الحراكه والله العظيم ما خدمتش مقرانه ويرنو ما خدم الطمارات درت اتوالي تيسوتايا كينا غزوران حميني ذا الزمازيغ حميين توكدوت الور كزرق بلي لو كومبا هذه يكمل مي انسي وسوينا الى الله مقام مي انسي وض زرق بلي يا ثفنا غادي فغار تفاد تنسي ولا غير يوث بواغ داسفرو اغدي نيوسفرو دا المولود فرعو تخيل واد دقيقه تسميم انفتدي رجول عندك نقلب البنين يقلا ولا سوزامول دا المولود شعبان هاي طيج يضوان تزيهيفل يا تامورت فلا سنان عرفت موسني سيقغلي دا سفل يسمي السده في ثوران سالت موسني ستوزل فقامت قرفة الحنية صرفت خربنا على المثول دقيقة تسمي عرفيني غير روحا يقزم وفريد يتناصيف هذا فدن ويذ يقيمان هذا نغف ثروة الحيف كسوسمي ذا فيرقان عندنا نسوي ذا غيليف عندها ستيد تسيفرن هاوي ذي زوزون الريف تزاد يا حداد نبوان هاوي ذي فنون تغمار ويني غير روح ندزل قريزنا والنهيد ندر هذا مسنين دوال غافوس فيهم ينقنس الغدار نكني ذا الراويس اما تزكي هاكي ندر سلامي لا فونداسيون ديال المولود فرعون الجي غادينا اول نساء رواح اللهم صل على رسول الله اللهم صل على رسول الله اللهم صل على رسول الله لا فونداسيون سير خدام القران ابن زغلون ذاك تدك في جهه اريز مولات الدوله مره عند وصلنا خدام القران 10000 وثمثل نعنات الدوله نكوني اكيد قال للمثول إلا يون غاس إلا ولا شيء إلا يون غاس ولا شيء إلا أشهد الناس دار المولود لكن يسا زهر سنقط ما كاين نصية جافي 3 ans quand il était décédé en 62 بدا مدوكليس يخدم كان قال صارنا كان ils avaient 25 ans de carrière ensemble de 1937 à 1962 minimum il a participé à son œuvre. Il a écrit quelques cahiers, même M. Ferroni. Il a participé à son œuvre. C'est quelqu'un qui connaît bien, très bien Mouled Ferraoun. J'ai toujours connu que Mouled Ferraoun est un bien. Tellement il y a des gens qui sont des gens qui sont des gens دايذير شبحات قاضي ثنده ده فيا توليس سما سي ضافه مي غورنا كونيا صافي بري دان سيكل كون لي كوني دونك الواجب ناضم تاعنا نهضر فاش تاكيني ذا المولود ذا ذرار كمزرون الجزائر ذا ذرار قدرس الجزائر مرات داني ثما عشتيش يعني يخدم يحمل ثمورتيس يحمل ثواش ورتيس يعني دي دوليس مره اسم مقر ان شاء الله اما ساكن ان شاء الله تولا اشاد نهضر في التوار رخيصنا ولا العالم مره يزرع اشو مازال نخدم تولا يلا فين بروجي دو سوسيتي يسعيش نفارن الواجب فلانا على ساكن تيقام ان شاء الله هذه مغارن لكن اين من الناس ان شاء الله هذه وضع البخيس هذه وضع الفرثمورت يفولي نالجيري اوني يفولي قال l'union de la Méditerranée l'union du Maghreb arabe l'union du monde entier les peuples libres ان شاء الله واش تلقى السلفر وان شاء الله يرحم ربي ونشوفها هذه مره وثيك النظام عندي يعطيكم الصحه مره في العرض هكايا وقلا ذاكي اما سا ما ان شاء الله ديونا نتساقي ساكن دافودي كرزان اسنيني ثاني ميرتيك نكوني نزيدو كل هذا السنت دال المولى شعبان افوس دكفوس ايوا كنقارد يدلسنا غدا كي الجزائر عزيزون نسايو تمورت
On n'a pas de pays de rechange. ونسعى ثمورة النظام نسعى غير السول بيي ثمورة الجزائر فلاس ثوثرث فلاس الموت ماذا وكذا كي غصاوض على الحياة كي الفرنسيين كي أتجاوز النهار تخلص أسيني إليس مولد فرعون أتروح أخذ في كواليس سي لا في دو فرعون إليس دا المولود شعبان Fazia, elle enseigne à l'université. Alors, moi, je suis très heureuse et je remercie tous ceux qui sont venus aujourd'hui. Et je vois que c'est une réunion transgénérationnelle. Il y a les tout petits, ça fait plaisir de voir les tout petits poser la gerbe. C'est un message pour l'avenir. Et il y a des gens plus âgés, il y a des femmes, il y a des jeunes filles, il y a des jeunes, il y a un peu de tout. Alors ça me plaît bien. Ça me plaît aussi que dans les moments importants, les gens viennent commémorer quand même, comme nous d'ailleurs, même dans des journées importantes pour le peuple, pour l'Algérie. On pense quand même à être présent, parce que c'est très important d'être présent. Et surtout que ça nous donne l'occasion de se réunir pour quelque chose de totalement noble. Ce n'est pas des discussions d'intérêt, ce sont des discussions pour lesquelles tout le monde est d'accord pour produire quelque chose ensemble pour l'Algérie, de façon totalement désintéressée. Ça me plaît beaucoup. Ça me plaît bien qu'on continue à lire ces ouvrages. De plus en plus, on voit que les ouvrages sont lus parce qu'il y a des références qui sont données, il y a des phrases qu'on retrouve, qui sont reprises par les jeunes et qu'on retrouve sur Facebook, qu'ils se transmettent. Ça me plaît beaucoup également. Donc il y a eu un progrès. Et on ne fait pas que parler de Feraoun, on est fiers de lui. Mais en même temps, on commence à se retourner vers ses livres, on le lit. Et ça c'est quelque chose de nouveau et qui me plaît aussi. J'espère que ça va continuer toujours plus dans ce sens. Je vous remercie tous. C'est un repère ذا زمول مكل ثكلت يتسد يتسد تجميلت مكل يرقزن تكراولا يرقزن ومنو انت مازيغ ايوا كني ونسويره ثلاث ديريت ان شاء الله داوت ثلث اول غورك سنمير ثم قران السمال مرحبا يسون كلين مرحبا يسون الزلف الاول comme toujours fidèle au poste. On est là pour commémorer l'anniversaire, le 7e anniversaire de l'assassinat de notre patrimoine culturel universel qui est Mouloud Feraoun. ما تبذونا الكل يهضر ديال كل واحد مثلا كل يوم شو دينا كل يوم ذكم كانيس كل يوم سوا وليسم avec le respect. الكيني غادي كان كريم السلايين pour ne pas trop tarder. Feraoun, à l'image de tous les martyrs qui sont morts pour ce pays, il a une autre particularité, c'est celle aussi d'être quelqu'un qui éveille les consciences à travers ses écrits, à travers ses livres. جاينا أين سويس نزوخ جاينا غدين سويس أرن قبل وقال كي غحنا القراية ينس الفهامة ينس سويس هذا نكونين نصوض باش كني الساكين هذا نهضر on va parler avec fierté, avec dignité. هذه السمحة مش بركة بارلي اون فرونسي باسكو تقبل لي ماشي من ولا غنسيرها لأنه قال qui s'exprime mieux que moi dans ce domaine. Feraoun, il a laissé énormément d'ouvrages qui sont probablement méconnus par cette nouvelle génération. Je les invite à lire les ouvrages de Feraoun pour connaître leur identité d'abord. أزرنا نسيد فرور خلنا نسيد كان
فرعون يجد المثول المزورة قمغار مزورة يقلق نكوني ثورا سي مغار ناقي parce que je fais partie maintenant de cette génération de vieux d'après la post-indépendance. Il faudrait que les jeunes s'imprègnent et prennent la peine de lire les livres, les écrits de Mouloud Firaoun. Je reviendrai à une proposition qui a été faite en 2016 lorsque j'étais maire et qui vient d'être soulevée à l'instant même, à savoir la baptisation du nouveau lycée de Beni Douala, où j'ai interpellé personnellement monsieur le chef de Daïra de Beni Douala qui est ici présent pour que ce lycée prenne le nom de Mouloud Firaoun. L'association Mouloud Firaoun devait s'occuper, et moi aussi à l'époque, j'ai frappé à toutes les portes pratiquement. Il n'y a pas eu de refus. Il n'y a pas eu de refus. Mais seulement, qu'est-ce qu'on attend au jour d'aujourd'hui pour que ce lycée soit baptisé du nom de Firaoun. Nous sommes en 2019. Le lycée est opérationnel, il est fonctionnel depuis 2017. Alors, une fois de plus, nous interpellons les autorités locales, Wilaya, ainsi que la commission de baptisation et de rebaptisation de Tizi Ouzou, de la Wilaya de Tizi Ouzou, et la famille révolutionnaire pour qu'elle prenne en charge définitivement le dossier de baptisation de Firaoun. Et je vous remercie. Donc salam alaikum. Donc فرحة غطاس مديسة يدون داقي pour célébrer la journée. Donc c'est Marhoum Shahid Mouloud Firaoun, c'est une personnalité internationale, c'est une personnalité de littérature qui m'appelle معروفة على مستوى المحلي والمستوى الدولي. Donc cette occasion فرحة غطاس أقليك ودا أجمع علي تاني فتو فازيا وتماس فازيا avec l'association de Mouloud Firaoun, les gens de Haïti Mahmoud, les gens qui sont venus de partout pour célébrer cette journée avec nous. Donc on est très contents de Mouloud Firaoun. شكون اللي ما يعرفوش ياخذ في نوتر جون ناج نقراو عليه في البريمير. دونك سي ان كرون طوم في الادب وكذلك في المسار تاع التراث التحريريه. دونك ندعو له بالرحمه، ربي يرحم اللي ماتوا ان شاء الله، يسكنهم فسيح الجنان والفردوس ان شاء الله. وبالمناسبه هذه ثاني ما نساوش نترحموا على 18 شهيد اللي راهم ثاني مدفونين بالمكان بجواره هنايا. دونك هذا يوم يعني يوم كبير في الامر هذا تاع احياء الذكرى تاع شخصيه وطنيه بارزه واللي هي مولود فرعون. ربي يرحمه ان شاء الله. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته. تنميرث شاف دايرنا هذا نسمت كل ثقل تاع ذي القديش ناس نفكا اول يون انك سمارنا يا دايد غيوانت سي ان ايلو وكي يساعد سيدك ملتزوز وكي نصر الطافع زول فلاون خير فلاون نكوني نغرى شويه بدا المولود نتفاديو هذه الحاجه يتقارد. Je me souviens comme si cela datait d'hier de ma première entrée à l'école. Mais je me souviens يا كي إن يغدو يا قرات ثم لا كولتور نغدي تدري. Il faut toujours se souvenir de ce qui se passe dans nos villages. Il faut pas qu'on oublie. La culture نا تكد لنا مقران ذي الجامع ذي خربان أكني غورغانيزي تدرين يا خان كمي كني ذي غدينا. Nous nous souvenons كاع كمي يوراو الناس ما يشتي. إن ديون بوا يناض. إن les ennemis de demain seront pires que ceux d'aujourd'hui. هذا شوذ.
ما c'est l'ennemi نك ce n'est plus un ennemi يوار ما ذاك ديك شمال المارس قاتينك لازم منا ثورا كي حكمان الى تو بريدي ان شاء الله هساكي ان شاء الله هساكي لازم مني يخدم بنتورا ان شاء الله هساكي فغان ان شاء الله سليم مارشا يخدم من الشعب كينا عند الجزائر افغان سي بور سا qui ne veulent pas qu'on baptise le lycée Nrachou au nom des grands pommes de la Kabylie. C'est pour ça, parce que ceux qui vont interdire à ces hommes de porter des trucs des lycées, Inch'Allah, c'est gâteau, ou reste au travail, mais vraiment, dire que le lycée, moi je me porte volontaire, celui de Mikewa, une commission, vous connaissez. لا اللي شتو ثي غير ضبطيت زرع ماما ثغيوان تنتيزي وزو ثغيوان تنتيزي وزو ثنا نسكيف اللسان هذرني حاجه في مولد فرعون ويرنو تزمرم هتسرم اون بيبليوتيك نغين يا انان ثاقين الخرايا نديرها ثلاثه من طمطوط تفكاد عطاس يوكدو جزائري يوكدو قبايلي ثاقي سي لا بروميير فام كي في افريك تاكيد فاطمه المنصور وهي قرانتوس فاطمه المنصور تجميل تانر يتمطوط تجايريت يتمطوط تقبايليت خاطر قنصر ما الا كلا هساكي نبيد ثيموننت نبيد لانديبوندونس تمطوط الجزائر تخدم طاس اسمي لوبيراسيون جومال كفاناكم جهاد صمتوتي كفلنا من النور كنا سنيني خاطر تعطينا في اللون السنيني يمجوهاد يموتن يغرى نوان اول نوان يموتن ويروح على بطل كميثا من النوان في الجزائر توكتوث في الجزائر يزرفان نكوناش نكمل السنيني وكذا يموتنا في تماسيخت النير فايك النغم يسوي يبغض كان تماسيخت اين تنبويه يلها مساله منه وكذا يموتن 128 يموتن تفسو التفركات من نغرس يتكمل افوس زكفوس يتمثل افوس زكفوس يوكل تاعكم في زاينات في فسوس يغير نتا البولود الزياس تونا اسن في كوان يمشي فرعون اغدي يفك الفاتحه اولا نقالو نسالو هذا وكسر خاطر نين نكوني تاكل هذه يمياح خاطر كلش استقمات سليسر سسر نكوني نتمني سوا تاكماس ليسر سر اول monsieur Ferraoun. Je n'ai pas. Mais j'ai entendu des gens qui ont parlé, des gens qui ont déploré ceci ou cela, le nom de Pharaon et tout. Moi, je pense que Pharaon, il se fait son nom avec ses livres. En même temps, aujourd'hui, au Japon, il y a un institut de littérature maghrébine où on a un séminaire sur Pharaon en même temps que nous. Et dans d'autres pays, à Soukharas en Algérie, ils font un truc, ils font une journée sur Pharaon. Dans beaucoup de villes, c'est ça, ce sont les fils de pauvres du monde entier qui travaillent sur Pharaon. Je ne sais pas quel c'est-à-dire son message est venu. C'est vrai, quand je vois des enfants qui sont nés en 2013, c'est-à-dire qui sont nés quand Pharaon aurait eu 100 ans, qui sont là, qui ont apporté des fleurs. Une petite fille, je l'ai photographiée d'ailleurs, ça m'a touché beaucoup, qui est un symbole, qui est parti déposer son bouquet de fleurs ici. Ce sont tous ces gens-là qui sont nés, qui prennent la relève, et ça c'est grâce à l'action de Mpran et à l'action de ceux qui étaient même avant lui. Il y avait du temps, je vais dire des bêtises, mais c'est comme ça, du temps du FLN, on ne parlait pas de Pharaon. Le patron du FLN, c'était quelqu'un du village. Il a fait là, ici, un discours sur Pharaon. Il a parlé. À l'époque, on avait peur. Tahar Jaoud chez ma mère, Inès, je vais faire un article sur Pharaon. C'est un coup de Pharaon. Ces livres parlent pour lui, c'est mousse. Mais si tu fais quelque chose, ils n'ont pas raté. 10 ans après, ils l'ont tué. Je vais faire tout le journal. Et il a fait
un numéro spécial d'Algérie Actualité sur Pharaon d'Iloire Seigneur. Mais 10 ans après, ils l'ont pas raté. Mais c'est comme ça. Il y a des générations qui prennent la main. Et mon bonheur, c'était ça. C'est ce que Fazia avait dit aussi. C'est qu'il y a des gens au fur et à mesure que les générations montent, au fur et à mesure, ils s'approprient Pharaon. C'est pour ça que je me dis, je n'ai même pas une légitimité pour parler de là quand il y a des petits-enfants qui en parlent et qui en parlent très bien. Je vous remercie d'être venus. المولود فرعون اسمي سي خدمت إلين دي يقصر ميلين دي ناسيون ما ذو ذاك جدود من الجابون جدود من لا كوري دو سود خدمنا كرون سيمينار سور مولود فرعون خدمنا كرون سيمينار سور مولود فرعون اتقلفن خاطر مولود فرعون سيتي ان بروجي دو سوسيتي الهضوريس الساعه زكا جدود يبغاثن فرعون يهواس الكلمه ضغم تجسو غرفاي ثورا او نيني انفكي فتيحه اما غراكي غتفكي فتيحه خاطر اش قارنا سان الشغل ذاكي سان الشغل هذا روحان واضي اكدوده جزائريه غزدوره حتى كيسا اوني توبليجي ان نحوك دو جزائريه خاطر نكوني نند انوليث لاكتيفيتي هاكي اون بابا انولي مينيو نكوني دي جزائريين ان يحوك دو جزائريه تاني كونسير هنا غير حاجه ثمورت الجزائر نحميت نشتاقيت نبغات ثمورت النار كيف كتمورا مدار اون با دو بيي دو راشونج مي اون ايت اوبليجي ان دو هاكدو الجزائريين الفاتحه يبارك الله الفاتحه انا حد شي نواثا كل يوم ندير جماعه الشغيس الفاتحه يعني الفاتحه غيبات مثلا بسم الله الحمد لله والصلاه والسلام على رسول الله اكلش بحربي كان الخلايق الملايك لا تشبع من مكانك يا ربك اللي جاجره هذيك ربي من كل قدمة حسنه هذيك ربي مطروحه من زيد الرسالة طوال في منايت هذا حرس البر ونوان هذا وانت ربي الفروح هذا وانت ربي الهان هذيك ربي انا قدم هذا بين الهان لا اله الا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم افلا تشاف ربي افلا تسمح ربي افلا تثوب ربي افلا تراضي ربي اتيتي قبض ربي فين مالا فين صلحان هذيك ربي قاموس الرحمه ديال الجنات الله يوسع عليها ابواب الجنه باوجاه محمد صلى الله عليه وسلم ربنا تقبلنا منك انت السميع العظيم سمع لنا يا ربنا انت هو باب الايمان ربنا لا ترفع نقوطنا ولا تقبض على قلوبنا ولا ارواحنا يا من رب العالمين اللهم ربنا تقبلنا منك انت السميع العظيم اسمع لنا يا ربنا انت هو باب الايمان ربنا غطنا بالحجاب المستور انت هو العزيز الحكيم امين الحمد لله يا رب العالمين الصلاه والسلام عليك يا رسول الله الصلاه والسلام عليك يا حبيب الله الصلاه والسلام عليك يا خير مخت الله سبحانك يا رب العزه ومن يصفون الحمد لله يا رب العالمين هذيك ربي سقامك في الجنات وني دفن فو على من حقين هذا الملوك خاص نفتاويك مثلا ناصر نسيق تشطاس هذيك ست جينيراسيون D'habitude, il descend en bas, c'est facile. Quelqu'un qui m'a dit que le monument net, c'est comme ça. Mais l'essentiel que les gens soient connus vers leur pays. C'est un ministre. Vedje, ljulte.
Azul كيسي اسم الأستاذ مصطفى باشا فونداسيون مصطفى باشا ميليتون ديكو جوست نسد وكنا نعرف تجميل هي ونموسناو يكتوانغان سي باسن الغدر 57 سنه هاياكي وكنا دنيني موثنتو يرا وكنا نستخدم ايني كورا ايني قلنا وكنا نسلحو لي جينيراسيون يدي في الدون زين في ايني كورا إيرا سارا نحويج سارا نبنو ثمورث وزكا ثاني مرة يعطيكم الصحة. الزول في اللون نروح الدسة كاس الفرحة من القرآن سيسم تغيوان تيزي وزو في قاروس يعني ماس الوهابات من قلات والسعودات غنيت باش ديرو حاسه كينا قال سكولا ثنا كيدنا ذاكي مي ثغنيت السمح ثرا غادي ديالي نولد نكون نقوم كنيس ما هادي شدنا يعني غوالدنا باللي غاد نشكرو كل شكرا بو غادي يقدرش الشغل داكي الشغل داكي ذاني الهاني وفكر كركاز زاد دي نجرن تا موسني يونا بدا المولود ذلاف دي نجرن تا موسني نجرد يعني ينوضل يمشوا هذا نوضل سلاح نتاي نوضل سو ستيلو بالقلام سلا كولتور ذا شاكو دي شاكو ذا اكذو ذا الجزائري وهو والدينا ذي زمان يسمكني لا يدار فلاش يا فوربي اقلاغ نفغد دار غورس اسبوا ساكي اكذو ذا ثاني ملال يعني صافي بليزير كو لو بوبل est uni pour demander pacifiquement parce qu'il a appelé toujours au pacifisme quand il a écrit ses ouvrages littéraires. Il parlait des chemins qui montent, il parlait des fils des pauvres, la terre du sang. Et attaché que les ouvrages, ils disent que nous, le rachir, ils disent que nous, Hamid Nboudar, je dirais pour moi, c'est un grand shahid. Aussi, c'est un grand visionnaire. والدينا أقلام تفضل غورس ويعطيكم الصحة. يمكن شديني كما كان القوال نقمثنا بوعلم نصروحوا كل سكواس لا كوميموراسيون ديال المولود فرعون لو كومبا مازال غادي يكمل يفضل ترونسميتر لا جينيراسيون اللي ديت الدنيا مزيان ناقي كان الى انغر دي زدويين دي غرباز الحاجه الى قد زار الجنس ثمور الجزائر كلي انوذ مولود شعبان المولود شعبان في الاسيا فوربي انه في قبايليت يسبقند ثمورة القبايل ثورة سنة تاكل الجزائر نكوني غنكمل باش نسلمد ويا ذاكي تلميرتون ذاكي ساعة تدينا il faut qu'on continue le combat d'ailleurs. الزول في اللون الساكيس البعض مقاد نسان ارتكين ارتزي هيبل باش يوكلني غنحضر لا كوميموراسيون كينيا المولد فرعون لو كنت 15 ماراسيني قاعدين داكينيا دار ثاكينيا دات ديف كنا ركازن دا المولود انون السينرا انون زوزنرا انون ونغرارا تكتفينيس باش يوكلني هادي اسم المذ هادي السن ذا شو يعني يدبوين ثمورت يدبوين الحيفه شو دبوت تراديسيون ثمورت القبايل جينيرال الجزائر جينيرال دونك اش تاكينيا ديوت الحجه تنقرات يدي تسكن باش يوكنا فود نكون عندنا ذاكي غنسال نساد باش يوكني غنديني غير مزينا كي مشطاح وإلا قرا نتسوي مارس لما كذاكيني او فن لي كوميموراسيون تاع كذاكيني الا قاد غالت كوميموراسيون لاشي ناسيونال باش يوكني السنين الويد مولد فرعون الويد عميروش الويد عبان الويد وكذا كليا دي ماراسن يقعد يكتبن انت بيان سور فين يكتب فين يدي جا دونك مثلا كدينا تاع المولود هذا خاطرني اين كي دي جا مازال لو موند اونتيي اللي يسقرديش مسني الفرعون الجيني دو مولد فرعون ذا شو دي جا ذا شو يخدم ذا حقير يكتب في كتاب ينسى الحق يولى بليك البطل بيان سور الاستعمار ما هو كي لي زيري تما كذا كينيا وتنشا الجنرال كي خدمنا كليا دونك il est tombé en champ d'honneur tout est à son honneur امي فاميلتيس ويا كليا نكون غادي كان الشعب الجزائر يلاق الحذر
إما راسنا ما كذاكيني ما كني كم ما راسنا كلي علينا كلي يثللي للجزائر أما 54-62 أما الوقت جموثن من بعد pour les libertés de l'Algérie et en même temps les points de vue qui diffèrent à l'échelle nationale. Donc الحاجة الهاني قرزن لكن داين ولا الفرحة باسكو ولا مش تحقيق كلية السجيني تدرت تساعد les associations les fondations etc. تلمثي لا فونداسيون مود فرعون ساتت مقران يخدم يكتزالن باش يواكني هادي يجي وجدود كيني المولد فرعون يوكلي يثمون للجزائر اما كنملل ثاني مير نعطيكم الصحه. جو لونس ان ابل اكوي مكداين انت دارت اكوي لعيبه ديز عندك كي دارت الخاوه خاطر ما هي الخاوه هكا ما تسوال الذهن طرفوتينا الماكله ولاش الخاوه نيكتاكي طفلاكي حيصحفظ يتيون يقرا يكتلها غير سين الحوايج نكوني لا بلوبار دي جون لا بلوبار يمشطح كينا طفلاكي حتفنت كناريوت الحاجه حتفنت كان الماكله مي طفلاكي تنجمع دير كازن داني ايوا كنا تفر تيمسان نكوني القبايل ذاكي نطالع ذاكي خصني تموت خص الطفله يجهد ترصد تستكا القاعه ايوا كنا داس لهنا الور نكون تولي نبض ريوت المرحله كي نقر الا قاتي لي طفله كي ماشي الماكله كان هو تواخذ من الطفله تواخذ مو مسلاي الديني ضد ديني وني سال الحق ولات ياوي هذا انا شوي بغا وجود الجزائر هذا نوبري دي نجر وركازاكي يمكن يجي انسيستي دو فونير اجوردي هذاكي سي با بور تيمونيي لامور كو جي بور ركازاكي ويدي صحراء ودي الصحراء كان لا تجيبي وكي صح داك ولا الجيري لافريكي الموين اوريون يصح داك كل الجناس يصوض العلم عنده الا قرات سيوا سوين يكتب سوين دينا سوين يرنو اليبوك كونتر كيمي اليبوك الا الوحش الى الخوف الى الرصاص يكون هذا لي وركاز يسوا ثقيل يكون لي واكيد يسوا ثقيل الا والشكاره الحكومه كذا هذا راه هنا ذكرات يا روح لو فات توري نكاد سينا تيم قبرتي سام كي تبنى تبناس الباطل وتبناس الحق جو تيان روميرسي لي جون يتم ظلن فو دير سكيوني مي امكن هي لا وركاز هنا قد يري سي ان غران مونيمون سي une grande stèle. Il mérite d'être parmi les premiers. Parce qu'effectivement, il fait واحد parmi les premiers. Donc, je tiens à féliciter encore une fois. Mais je félicite énormément cette association qui se régénère. L'association de Tizibel à la tête Mouloud Feraoun qui se régénère pour prendre le flambeau de demain. Vive l'Algérie, vive Tougdout et vive la liberté et vive Raout Darteu. Wassalamu alaikum. عدني ناس زول في الأول يوقع كوي ديوسان الرقي غرنا يوقع يقدشني أنا الساكين الساكين ذاس الفرح أنا فرحة تصطاسي مثل تجميل تدير مولود عملك مرشقي لاسوسياسيون الكوميتي الغاشي تدرت للفاراني ديوسان سنيني ثاني مير ثانوان اسمي لجونا كي نهار كلين يعطيهم الصحة نعاوننا نخدم نقضي شي لها فطرنا الغاشي فرحنا الكلي ذاك يكون الصحة ودي فن شك ما نسال حاجة غدا سنك كاكي نتمعاون سنيني ثاني مير ثانوان يعطيكم الصحة أزولك في الأوان سلمان وان المند لا سيليبراسيون لاساسينا المولود فرعون أو نيناكو سلمان وان مرحبا يسوان. Et je profite de l'occasion à féliciter tous les organisateurs, que ce soit la gente féminine ou la gente masculine, Mehdi, Dam Quran, Foula Sagir, et Khadman Laqdish, Dam Quran, et Atihom Saha. À chaque année, ils ne déçoivent pas, ils sont toujours à la hauteur, c'est une très très bonne chose. J'espère que les autres vont adhérer, vont s'adhérer plutôt. Adfkina Foud, Adfkina Al-Maouna, Adfkina Tadrim, Akhatar Shigi, Bachad Shibah. Il faut des efforts, il faut la participation de tout le monde. Mais c'est toujours c'est l'image du village, c'est l'image de la religion. C'est un lourd fardeau de représenter un écrivain d'une quand même renommée internationale. Ça veut dire qu'il faut que ça soit toujours à la hauteur et toujours de l'avant. C'est Massiman Tsazarz. Alhamdoulilah, c'est Kiraboun Dioussani Farah. سيربود يساني اللي ساتيسفي الشكر ثرفا ثقيل دونك سنينا احد حنو في الاول في القديشه كي تخدم افوس ديك فوس ان شاء الله توجور عزات و لو بروشان objectif, le prochain défi, c'est la baptisation du nouveau lycée Neuf Douala au nom de Mouloud Feraoun. J'espère que la célébration ne va pas être toujours locale d'Aguir, elle va avoir une autre dimension, un autre quand même engouement, plus national, Inch'Allah, pourquoi pas universel, parce que Ergaz Aguir est mérité, et nous sommes Drus, et Saha,
Bon, c'est avec fierté de نروح مولد فراون ذمير مقرن ينحمل الطس دراز كاينه لا ريجيون ما نروح هذا كاينه الصح نتمكثي كاينه في قبيلي سورتو تيزي بلاكي فريمون ايمون اباتي دائما نقارن انا تيزي هيفل مي عند توالي راك في قبيلي تيزي هيفل بون مولد فراون كيقرا دراف نقرا طس ثيرينس شبحت الطس يتسارو السامبل مي سي كرون. Ce qui concerne la région nord, bon, il a enfanté Mouloud Feraoun, Malika Domran, Rachid Dalish, Ima Chamar et d'autres. Ils sont la fierté de la région. Nous sommes obligés de continuer dans cet élan. Bon, on est obligé de continuer malgré les conditions. Ce qui concerne le mouvement ياكي الدينار كان ينوول والله حاشا ينوول ما نهيت باسكو التصيد دنا فلاس هو كل يوم مشيت توليهم مي تيسلك ربي بخير وعلى خير ذاك باسكو ثوار تمسلت ما نيليون كدريب ونستحيا لهم فوالا هاني نونفاس وسانري اذا من قذوم ان شاء الله تيسلك ربي بخير ان شاء الله اون فا ايفيتي الديراباج باسكو سينون سي لا باغاي ولا تولا. C'est ce que j'ai à dire. Inch'Allah, نتمنى ثلث والقبيله الدوان سفري ان شاء الله.